السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ اسلام آباد دا سفر کریندے پئے ہیں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی ݙسیندے ہوندے ہیں۔ راجدھانی دے وچ گرمی، ملک دے ݙوجھے حصے دی کار اسلام آباد دے وچ وی گرمی دا زور ہے۔ محکمہ موسمیات اڳلے ݙو چار ݙینہہ درجہ حرارت ودھݨ دی پیش گوئی کیتی ہے۔ ملک دے جنوبی علاقے وچ یعنی سرائیکی وسیب تے سندھ دے وچ شدید گرمی تے اتھاں وی گرمی ودھݨ کار ہوسی۔ جوں جوں گرمی ودھدی پئی ہے، پنجاب تے سندھ دے درمیان پاݨی دا جیڑھا مدعا ہے، پاݨی دا معاملہ ہے، او وی تیز تھیندا پئے، تکھا تھیندا پئے۔ پنجاب ارسا کوں خط لکھے، انڈس ریور سسٹم اتھارٹی کوں، جو سکھر بیراج توں رائس کینال جیڑھی ہے نکلدی پئی ہے، اوندے وچ پاݨی زیادہ ݙتا ڳئے سندھ کوں اوندے حصے توں ودھ، تے ایں معاملے کوں ݙٹھا ونڄے۔ اے جیڑھا واٹر ایکارڈ آ، اوندی خلاف ورزی ہے۔ پاݨی دی کمی ہر جاہ تے ہے، اوندے باوجود پنجاب نال زیادتی ہے۔ ایں مدعے دے اتے وزیر آبپاشی سندھ جام خان شورو دا بیان ہے، اوں آکھیے کہ پنجاب نال کوئی زیادتی نہیں تھی، پنجاب الٹا زیادتی کریندا پئے۔ پنجاب سندھ کوں جیڑھا پاݨی چاہیدے، اوندے حصے دا پاݨی، او وی مہیا نہیں پیا تھیندا۔ ایں سیزن دے وچ کپاہ تے چاول دی کاشت دا موسم ہے۔ سندھ کوں چاول تے کپاہ دے کیتے پاݨی دی ضرورت ہے، پاݨی لوڑیندے۔ تے سندھ کوں صرف پیوݨ جوڳا پاݨی ݙتا ویندا پئے، فصل واسطے جیڑھا ہے پاݨی مہیا کوئی نہیں۔ اے مدعا ہݨ ظاہر ہے، ایں توں پہلے نہریں دا معاملہ چلدا پیا۔ پنجاب جیڑھا ہے خاص طور دے اتے پنجاب دے وچ جیڑھیاں نویاں نہراں نکل جان، خاص طور تے چولستان کینال، ایں مدعے دے اتے سندھ جیڑھا ہے احتجاج کریندا پیا۔ سندھ دے چھوٹے وݙے شہر دے وچ ریلیاں نکلدیاں پیاں ہن۔ سندھ دے وچ وکیل، سیاستدان، صحافی، ڈاکٹر، طالب علم، غرض ہر طبقہ فکر دا جیڑھا بندہ ہا، او سراپا احتجاج ہا۔ تے ایں ساری ڳالھ دے اتے ہک ݙوجھے نال جیڑھی ہے محاذ آرائی ہئی سو ہئی، ہݨ جیڑھا ہے خط لکھݨ وی شروع تھی ڳئے۔ معاملہ ارسا دے کولوں پہنچ چکے۔ ارسا آکھے بھئی پنجاب دا خط مل ڳئے ساکوں، اساں ایں معاملے کوں، ایں مدعے کوں ݙیہدے پئے ہیں۔ ہݨ ݙیکھݨا اے ہے جو کیا ایندا نتیجہ نکلسی۔ صوبے وچ جیڑھا پاݨی دے مدعے تے اختلافات ہن، ایندے کیا اثرات ہوسن، اے ݙیکھݨا پوسی، کیونکہ ایں معاملے دے اتے جیڑھی پیپلز پارٹی حمایت کریندی پئی ہے پنجاب دی، اوں حمایت کوں واپس گھنݨ دے بارے وچ وی انہاں نے عندیہ ݙتے۔ وزیر اعلیٰ سندھ دا بیان وی سامݨے آیا ہا تے نال نال باقی بیانات وی آندے ویندے رہ ڳئے۔ اے ساریاں ڳالھیں جیڑھیاں ہن، میکوں لڳدا ایویں ہے کہ جو اوورسیز پاکستانیز فاؤنڈیشن دا جیڑھا چلدا پیا نا حساب کتاب، اوندی وجہ توں جیڑھا ہے احتجاج نہ آکھوں، بلکہ اے رستے اڳوں بلاک ہن۔ اڄ آرمی چیف نے خطاب کرݨے کنونشن سینٹر دے وچ، وزیر اعظم صاحب نے وی خطاب کرݨے۔ لڳدا ایویں کہ کنونشن سینٹر دا جیڑھا رستہ ہے، او انہاں نے کیتا ہوئے بند۔ ایں ڳالھوں لوگ جیڑھا ہے واپسی دا راہ پئے گھندن، رستہ وٹیندے پئن۔ کنونشن سینٹر والا جیڑھا رستہ ہا، او بند تھی چکے۔ لوگ اپݨا راہ وٹیندے پئن، ساکوں وی میرے خیال ہے راہ وٹا گھنݨا چاہیدے۔ ایں توں پہلے جو دیر تھیوے۔ اے جناب راہ تھی ڳئے بند، اڳوں وت سارا لوڑھ مردھان ہوسی، گڑدھال ہوسی۔ مناسب ایہو ہے کہ رستہ وٹا گھدا ونڄے۔ اساں پئے رستہ وٹیندا دوستو، تے راجدھانی دی صورتحال تہاݙے سامݨے ہے۔ تے اوورسیز پاکستانیز کنونشن 2025 جیڑھا ہے، اڄ تریجھا ݙینہہ ہے تے اڄ وزیر اعظم صاحب تے آرمی چیف دا خطاب تھیوݨے۔ ایندی وجہ توں جیڑھا ہے رش ہے اتھاں، رستے بلاک ہن تے لوگ جیڑھا ہے متبادل راہ گھنݨ تے مجبور تھیندے پئن۔ ساکوں وی متبادل راہ گھن کے ہی ونڄݨا پوسی۔ اے رستہ سامݨے والا تاں ہے بند۔ نہریں والا مدعا جیڑھا ہے، معاملہ جیڑھا ہے، او حالی چلدا پئے اتھاں۔ تے جیڑھا ٻیا مدعا اہم آکھیجے ہے، او ہے خیبر پختونخوا دے وچ مائنز اینڈ منرل بل۔ اوندے اتے کل صوبائی اسمبلی دے وچ بریفنگ ݙیوݨی ہئی صوبائی حکومت نے۔ ایں دوران جیڑھا ہے لڑ مچ ڳئے۔ اے این پی دے رکن صوبائی اسمبلی نثار عباس تے پی ٹی I دے اراکین دے درمیان جیڑھا ہے توں توں میں میں وی تھئی ہے تے ڳالھ جیڑھی ہے، اللہ تعالیٰ بھلا کرے، رستہ اے وی بند ہے، موٹر کیا کروں؟ چلو، ونڄ لیندے ہیں، ونڄ لیندے ہیں۔ ایں ونڄ کے رستے سارے بلاک ہن۔ اے ہے جناب راہ رستیاں دی صورتحال۔ لوک ہک ٻئے نال ایویں ایندے پہلے جو معاملات رجسٹر تھیون، آہستہ آہستہ کٹ معاملے کوں اے ہے جناب عالی راہ رستہ۔ اچھا سئیں، مائنز اینڈ منرل بل دے اتے کل اے این پی نے سخت بیان جاری کیتے۔ اے این پی دے صدر ایمل ولی خان اکتوبر تک دی ڈیڈ لائن ݙتی ہے کہ اکتوبر تک 18ویں ترمیم دے تحت جیڑھے معاملات ہن، صوبائی خود مختاری دا مدعا ہے تے مائنز اینڈ منرل بل او واپس نہ گھدا ڳیا تے صوبائی خود مختاری کوں تسلیم نہ کیتا ڳیا تاں ول اے این پی جیڑھا ہے اپݨا اڳوں دا لائحہ عمل ݙیسی۔ اے جناب ہک سخت بیان جاری کیتا ہا۔ ہݨ ݙیکھݨا اے ہے کہ اے این پی دے ایں بیان دے بعد کیا صورتحال بݨدی۔ انہاں نے اے وی آکھیا کہ او ایں سارے معاملے کوں، ایں سارے مدعے کوں عوام دے وچ گھن کے ویسن، یونین کونسل دی سطح تے، ایں توں وی تلے ہر مدعے دے اتے جیڑھا ہے سارا۔ بہرحال ݙیکھݨا اے کہ کیا صورتحال بݨدی ہے مائنز اینڈ منرل بل دے حوالے نال، ایندی مخالفت تھیندی پئی ہے۔ تے ٻیا جیڑھا سندھ دے وچ کورنگی کریک دے وچ بھا لڳی ہے کجھ عرصہ پہلے، 8-10 ݙینہہ پہلے بھا لڳی تے پتہ لڳا کہ کوئی گیس ہے تے کوئی آئل ہے، پتہ نہیں کیا ہے، کمیٹی وی تشکیل ݙتی ڳئی۔ ہݨ خبر اے آندی پئی ہے کہ اتھاں لڳی ہوئی بھا خود بخود وسم ڳئی ہے تے اوندے وچوں ہݨ ہک قسم دی گیس جیڑھی ہے، اوندا اخراج جاری ہے۔ پوری علاقے دے وچ بدبو پھیلی پئی ہے۔ ایں معاملے تے، ایں مدعے دے اتے حکومت ہک کمیٹی وی بݨائی ہے تے حالی تک اوں کمیٹی دی ہک ابتدائی رپورٹ تاں آئی ہے، لیکن اوندی حتمی رپورٹ آوݨی ہے، جیندے وچ اے نشاندہی تھیوݨی ہے، اے پتہ لڳاوݨا کہ آیا اے جیڑھی بھا ہے، اے کیوں لڳی ہے، کیا تلے کوئی گیس دا ذخیرہ ہے یا کوئی ٻی وجوہات ہن۔ بہرحال، جو وی اپڈیٹ ہوسی، او وی تہاکوں ݙیسوں۔ راجدھانی دی کہاݨی دے وچ قومی اسمبلی دا اجلاس کل تھیا تاں ݙسیا ہاسے تے سپریم کورٹ دے وچ وی کیسز دی سماعت دا حال حویلہ اور ݙیوݨا اڄ وی ہوسی۔ اڈیالہ جیل دے وچ وی اڄ میل ملاقاتیں دا ݙینہہ ہے۔ پی ٹی I دے چھی ناواں دی فہرست جیڑھا ہے، اڈیالہ جیل حکام دے کولوں ڳئی پئی ہے۔ ہݨ آیا اتھاں ملاقات دی اجازت ملدی ہے، نہیں ملدی، ایندا پتہ وی لڳسی۔ اے سارا خیر خبراں ہݨ تہاکوں اڳلے ولاگ وچ ݙیسوں۔ اوں ویلے تک میکوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے ارداس کریساں، ایں ولاگ کوں شیئر کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے کوئی یوٹیوب تے شیئر کیتی ونڄائے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے کوئی فیس بک تے شیئر کر چھوڑائے۔ اگر تساں میرا اے ولاگ ٹویٹر یعنی ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اتھاں وی ری پوسٹ the option موجود ہے، کمنٹ the option we موجود ہے تے لائک the option we موجود ہے، لازمی کرائے۔ اگر تساں حالی تک میرا چینل سبسکرائب نہیں کیتا تاں میرے چینل کوں وی سبسکرائب کر گھنائے، تاں جو تہاکوں ویلے سر جیڑھا ہے اپڈیٹ ملدی رہ ونڄے۔ جوں ہی چینل اتے کوئی ویڈیو اپلوڈ تھیوے، تہاݙے تائیں نوٹیفیکیشن پڄ ونڄے۔ اے اوں صورت وچ پڄسی اگر تساں چینل سبسکرائب کرݨ دے نال نال بیل آئیکن دبیسو۔ بیل آئیکن دبا ݙیوائے، تہاکوں پتہ لڳدا رہ ویسی۔ ایندے نال ہی میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔